شديشتن فرعان زحرنا يوم زينات التلفزيون تقرأي حزة قريبا لخو نمكتتالكم زعدم هفت قبرو بسم الله سومي استوديو تلفزيون تقرأي حبيرناكم كنت هنا نمكتتالكم عدمة فلما نملا تقتلت أمنة كريستنا انكو عم داق ما يتنساي بسلام أبصحكم أبصحنا بمبال ناب فلما يزينك سجر سنة سرعات قبري تقرلاي تغلبرهن أرآيا تفتصمهم تقرلاي تخلبران أرآيا بهزبي تفتاون أب زأمن اللو متكلو صنوع تقالاساين منبارو متعبيتون مقالستون مسكرنتم هبم سنة سرعات قبري تقرلاي تخلبران أرآيا لومي ميازيا عسرت حدك لتشن عسرت شمونتن آمت مرت كدم قطري مقالستون فتوتون أبسترخبلو أب مقابر حربنياتات التقراي كاتيدرال بيت كريستيان دا جبريل مقالة تفتصمنو تقرلاي تخلبرهن رأيا كاب أبو حلقة عسرت أرأيا بينن ويزرو مثل جبرانيان أبي كتم عدوا بشحن شعتميتن 40 شمنتن عام تمرت توليدو أبي كتم عدوا أب مفارق شحن شعتميتن 60 شمنتن عام تمرت تمهراي إنها اللي جميرو أبال سرعي تقارلو حرنة حزب تقراي كما زنبرن كاب ورح ميازيا شحن شعتميتن 70 عام تمرت جميرو دما ناب برتاوك ألسز تتصنبرن جيجنا تقرلاي منبارو أبتي سنة سرعات قبرو أب استنببلو هو التاريخو يملاقت أب إوان سنتو أب بركز ولو كبرتيو قاز تقالسن أبي كفل هزبون وسيتاو سرحتي زسالت أن تقرلاي كما زنبرة تحبيرهم تقرلاي تخلبرهن رأيا كاب عدم سجننتو جميرو عدم لقعو أبي كالسي زنبرن أبي عدم كالسو كابتم بلحتن هزبي زفوتو من زبهالو كفل هزبي تقاللته وحد حدا منبارو ززربلو تقرلاي تخلبرهن رأيا أبال ما أخلاي كوميتي ودب هو حد ننوح عمتات دما أبو أمبر ما أخلاي قصصر كوميشن اتودب كوينو سرحيو تقرلاي تخلبرهن رأيا أبي كتما مقله هوسبيتال شالوم كتتل حكمنا كجبرلو كأنيو عسرت ميازيا كلتشان عسرت شمونتن عام تمرت ساعة عسرت حدن فرقان دحرقتري أب 7 عامتو تسويو سنة سرعات قبري تقرلاي تخلبرهان عسرت حد ميازيا كلتشان عسرت شمونتن عام تمرت قدم قطري مقالستون فتوتون أب استرخبلو أب مقابر حربنياتات تقراي كاتيدرال بتخرسيان إدا جبريل مقالة تفصيمو تقرلاي تخلبرهان رأيا بعل حدارن أبو كلت قلعن ونيرو أبتي سنة سرعات قبرو استرخبو متعبيتون نايك آلسي بصوتون تقرلاي تخلبرهان قنوع وفين صنوع نايمت كل تقالاساي منبارون مسكرنتهم يهبو تمهراي قول تمهراي نيرو بتموت نخل سوق هذا يترف انتخانه ناتو كن زي من عرفت علمي أمولد قصدني حنت ما أنت عرفت خير خير ما تجن زحزني هذا بخلت كودي سبلونه بتعم تحلوه بهزبي أبي تفتحونا تلوي فتح بقنعنا فتحونته توم هزب طعم يوم زين نقوة قدمي رخي زين ورت هذي فتحوز هنا نايم حدار صراحتي كاين نيرو كاو قنعيو كوميتمنتو مودعتها ولنا نفسه حسيرو نهزب خبيرو زقالت نبره سبي لبرهان تقالايو كافتم حواس زفريتهم تقاللتي حدايو أب 3-4 معرفات أب قالسي تنكير استقالسه أب أمنته أب التحساسه وفيزنا ولا تقال ما أخلاي كوميتيون نيرو ودحريون قصر كوميشن نايت ودب كوينو بزح تقاليسو أقاليسي كابو قلعة تحيزو بنشتا تحيزو أو زودب زعبه أو أمنته ترير زقالس تقرلاي نيرو حاو تقرلاي تخلبرهان رأيا دكتور كنف رأيا بجديو تقرلاي تخلبرهان بتمرتو نفوع فتاو بيتسبو كما زنبرن ملؤ هيوتو أبيك ألسز بتقراي زحلف وفين قنوع حاو منبارو يقلز كم حامت عند أمبر شعت حزنا زقبصنايا كملا سيرنا زي تصبنايا بدحري يقول كم من زقاده لحزب تقراي فاو نصبه ነገር ይነበረን قوامو يدغفالو ቤተሰቡን ሳይንخيብል ስለዚህ ያው ቤተሰቡ ፈታው እዩ ደቁ ፈታው እዩ በታዘለቶ أقلسي أحلفه ما إجنسي مراخب حفاش تقراي دما نملا سدران مقالستون صنعات يمنا
بمسارحتنا إياسو برهز تدالو زينات خطاتينا تملسنا تخبركم تملكتنا تلفزيون تግራይ بحلفة هيوت تقرلاي تخلبران آرآيا استسمعوا مرير حزن بمقلاص نبيتسبو فتوتون مقالستون صنعات بممناين بزغصل زينا كبسقر قدات كينات ماخل زغبره سغغر فتحن كهلو يسرح كمزلو ጥምረት ተሐለቕቲ ሰብአዊ መሰል ሲቪል ማሕበራት ትግራይ ፍሊጦም እቲ ጥምረት ነዚ ዝገለጸ ኣብ 4 ከተማታት ትግራይ ንሓደ ዓመት ክስራሕ ዝጸንሐ ፕሮጀክት ስግግር ፍትሒ ምዝዛሞ መልኪቱ ኣብ ዘዳሎ መድረኽ እዩ ገብረ እግዚአብሔር ገዳሙ ተመልኪቱሉ ጥምረት ተሐለቕቲ ሰብአዊ መሰል ሲቪል ማሕበራት ትግራይ ን12 ተዋርሕ ብሓገዝ ሕብረት አውሮፓን ሕብረት አፍሪካን ኣብ ማእኸላት ተመዛበልቲ መቐለ ዓብይ ዓዲ ዓድግራትን ሽረን ግዳያት ኩናት ማእኸል ዝገበረ ስግግር ፍትሒ ንክህሉ እናሰርሐ ከም ዝጸንሐ ተገሊጾም ጉዳይ ፍትሒ ብዕቱ ከም ዝስራሓሉን ተሓታትነት ክረጋገጽ ከም ዝቃሳቀሱን ድማ ኣካባቢ ቦርድ እቲ ጥምረት ኣይተ ሰሎሞን ሃይለ ገሊጾም ጉዳይ ፍትሒ ጉዳይ ጀስቲስ ከይዱ ኣብ ሓደ እዋን ጠጠው ክብል ዝግብኦ አጀንዳ ኣይኮነን ሎሚ ይኹን ጽባሕ ፍትሒ ክረጋገጽ ግድን እዩ ህዝብና ግን ዝምልከቶ አካል ይኹን ዝተፈላለዩ ማሕበረሰባት ወይ ድማ ተካላት እዚ ክርስዕዎ ዘይግባእ ምዃኑ ተረዲኦም ዓቕሚ ዘጥሪሉ ስራሕቲ ተሰሪሑ ኣብ ዝሓለፉ ግዜታት ሰራሕተኛታትና ተስፋ ከይቆረጹ ካብ ዝተፈላለዩ አካላት ምስ ኢንተርናሽናል ኮሚኒቲስ ብምውዳድ ብጣዕሚ ዘኹርዕ ስራሕቲ እናሰርሐ ዘሎ ትካል ስለ ዝኾነ ብጣዕሚ ክንሕበነሉ ዝግባእ እዩ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ተሳተፍቲ ብወገኖም እቲ ፕሮጀክት ንኣካል ጉድኣት ብበዝሒ ክሓቁፍ ኣብ ተጋሩ ተፈጸሙ ገበናት ተሓታትነት ክረጋገጹ ብቐጻልነት ክስራሕ ኣብ ዝግብኦም ጉዳያት ሕቶታት ኣቕሪቦም እዮም ኣብ መቐለ ጥራሕ ይልሐሸ ናይ ኣካል ጉድኣት ትሬኒንግ ነይሩ እምበር ኣብተን ካልኦት ብዙሕ የነበረ እዚ እውን ኣብ ቀጻሊ ክፍተት ኮይኑ ስለረኽዎ ክትመልዎ ክትክእሉ ኣለኩም እዚ ክብል ተለኹ ግን لبينكم لحدق يا خني داتا بمكاب كوني خل كالوت نجارات أبسل على اللو أبحد حد جزال اللو تصقم أب تجراي خبيدي لذي زي كوت إن حركوينو خلاتنا خنسرح خنكل لنا ناي حقي تحتات النت أبي كركب يوم تم تفاعل لتفو كاب دجال ما تحيل تاتلو يوم بخميك حتى يخلو منامز بالحتو تاسوني أفتناي فيكتم نيرويو بناشنالنا إنترناشنال لو حتى حزو خمس خلو ما نم زت فأكل كاب تحتات النت كملت كم زي خل جزينا وحنبر تحتات النت كحسان كم زلو رديتو نغير بتعمي حياة لاستواتو غيرو يو حز زلنا يو كم مجمريا بتشجر جميرنا سكاب حز زلنا يو تأيو شجر حزب تجراي تيلنا ناي فتحي سامي يزلو كل حزب مالتي حزب تيكري ناي فتحي شجر يزن يو فتح دمو أيدك سكان كاليك ترسعت غليق فتحي يدكس كبيدي فتح زي رخابة إذا جبر كتولا تهزبنا كم تقراوي أي لو مدنون تعمي زخبت أكيد صراحة تأمرت هاي تحركوا الزراعي بوجنام قبل على حزب تقراي سفوت أمو عالم الخاو جبنات تكلم تهران جبنانياتات ناب فردك أربون سندات قفعي عب مكاب كم سراحن حبيرام أكل جدات دقامي خلاي جدات يوم أفتي خيد أفتنا ركنات لازم نعتم بفولي تقرأت الجبارلو لذلك أنا سيون خمو أو كنات جزء كنت تتقعتر بهال أكلات سوم سرقانو بوانا نت مالتي سلزا أو فولي تقرأت تخيلو تبروجكت وين قلت له من قد تفعل عليه مساكل جدات محاورك أنا سيون نتحاورنا سفحوا أكل جدات سفحت صراحة المسرح قمت المون حزنا يو لنا سرحيو أو خالتون أو دك أنا سيون مبقع بزحت حواتنا بزح بدلات بزح عمزات تفصمونيو لذا فتح نكرخوا امباور عم مقبر بالتفلي ملكعو المسرح قمت المحزنا لنا أب كتما عبي عدي ميازيات شعنته كلتا شحن 18 عامة مرت بزقات أما بتوع نفاس حوس الزناب أبتا كتما أبزركب مأخل معقوبة مزابلتي كبيد عنوة كم زبزحة من محدارتا كتما حبيرهم بتزقات محرقة حد ملوء بلوك شعاتت وسختي كينداتاتن مسألة اللي تمزابلتن كم زعنو كنتبا تا كتما أيت تخلاي تسفاين تلفزيون تقراي الرقاقيزهم بزي مخنيات دما حد 240 حدن وقنات زم حدرو 40 شعاتن مراحت صدرا بزي مسألة اللي كم زترفون نزخفت سقم تقالي عمير كبوم نبرتتهم مراحت صدرا ملوء بملوء كم زعنو أبتي معقوبة مزابلت زنبرة وحود كاللب دما
بزناب بمبلشاون زخفة تميتن سقاين كم استقالوا تقليزهم زم كم مربتهم زتمزابل وجنات أو كبير حسم سلازر كبو منجستاون زي منجستاون تكالات دماء حاجز كجبر لهم اتم كنتيبا تسوي عملهم مقبن حكمنا نزرخ بلو عدل نابز خفا بركة باتحو كم زلو تمزابلتي قليصهم تسفاي تادسة توصحي زلو زي ما دك استاذ انيرا ذا درق الانيا وتيون بس بيسينيا زيون تري الله بس بيسينيا او زيرو انا طلعها صحتي لو من يمط يوم تسحبتي تمام انت قدفو اي ريقي سلازخونه معنات سامنا يفلنان እንጆ ይረዳና ነሩ حጂ ሳምናን ባህል ዳርጋሽ ዲስቶር ሀገርና ለና حጂ አይተ ተስፋይ ወልደ ሚካኤልን ወይዘሮ ግደይ ከበደን ኣብ ትግራይ ብዘጋጠመ ጆኖሳይዳዊ ኩናት ካብ ምዕራብ ትግራይ ተመዛቢሎም ኣብ ከተማ መቐለ ማእኸል መዕቆቡ ሰብዓ ካሬ ይርከቡ እዞም ወገናት ኣመረበቶም ንሃለው ዝሓሸ መነባብሮ ይመርሑ መንባሮም ይዘኻኽሩ ዝነብረሉ ነበርኩ ዞባ ምዕራብ ወረዳ ቃፍታ ሕመራ ጣብያ ራውያን ኣነ በዓል ሕርሻ ነይርና ባዕለይ هافتام يخونك مأخلائية نوع عليه المحضرية خرم تحرصية حاجة خاء نداقية استدرالو تنقل حجي يلو نوزي فرقهم سودانيا فرقهم وزيا بتنتني لنا جن زي هالمسجن بهوتهم اللو يوم كله على يحرس ماكينة حمراء هافتام حمراء يسأل بماكينة يحرس سبحيس كاخد كشك على جركة قطتو أزميري أتو بعلي دقائق زمرع مرعية زم مهرم هيري تكالات جبر سنايات موصوم سعيبو مسرتاو نجارات كرخو كم زي كالو زم وجنات يردوم تميت الله حمام الله حكمنا يلن أبدأ أني رأيهم يلن حجي أو زيسي اللي عصرت حدا اليوم قال نيرم جبر سناي يلون حجي يلن حكمنا أنا حميس مقال هوسبيتال عدر كده أبقل تحكمته له خا 5 يمبو ولا لمن كتحكم زي عملسا بزعبا حكمنا زي رأي يلن كتل زوما تعاون اللوانا أقف مزوز تعاون اللوانا سوي متنا أيوه معلتي قبري سوي يموت له تميت حي الولو حمام حي الولو 15 كيلو نيرة 10 كيلو نيرة 10 خيلته هنا كنت حنا قرنا لنا انا حجز اجريزي اصح من تي لك انكم ورطني اني تمر مريس تو حمامي نغرمني انت يدحال ህጹጽ ሓገዝ ክግበረሎም ድማ ጸዊዖም ትኽንምላስ ሓደ ነገር እዩ ኣብዛ ሕጂ እዋን ግን ኣና ዝያድ ለና ክረምቲ ይመጽሎ ሕጂውን ክረምቲ እንዴ ትሪኡ ኣለኹም ናይ ለምዘን ማይስ ካብ ጥር ጀሚሩስ ንሕና ኣነ ካብ ማይ ክወቅዕሲ ንጽልዮ ፀሓይ ይኹነልና ኢና لمنتاي ما يصلينا كنا امنتاي كنا عقل محور عالم سوغن كرينا له ولا حتى كبرنا له حدنات نفتر نبلنا تاينا خنكون طعنا حزنا انا حدا خنكون نمكل خالكو طينا زلو حسكا تخيدك اخات كلا خنبرح نولك تخيد يفتي ادلا صلي ازخون منم نادحنا ነገር يبلي وعلى بريترا تفصيمو نامربتهم كملسي حاتم تم زدارادر أخكالات أو جزانا زلوا أو صيام لما ربطنا لكم اللس زي أخاله منجستنا نولو تفحف حدي جمسي حد تعرف مصريتهم نهزوهم أجهم إلهم عدنا يأتونا كابات حواري ما أخل معقو تمزابلت 7 كاري قدي برهب وغنم سأقم تمزابلتي سلامة وبزخنا من قدك في التحصويعم ممارتي تسين كان ممارتي تولة أتندها جن بخينات بالعسوي كاو كينات زركب ربح يل سلازي نزي دولي زعت وسب يل تقدي دقن كاتي قتلها خمس خلو نسخات كلا خليها امبر هز تግራይ ቁጥር ሓደ ዝጸልኦን ዝጽየፈን ጦርነት እዩ بسلام صريح يخنبر يزدلي أب مأخل معقوبة تمزابل تزركب ديتات كاب تميتن قرن بزخفة بحدقة أراويتي ساعة كم زلوا جلسن زن تمزابل تديتات وعلى بريتوريا ملو بملو بمتكبار ناب مربتن كملسا تمحسينن
تلفزيون تግራይ ኣብ ከተማ መቐለ 70 ካሬ ምዝርከቡ ተመዛበልቲ ወገናት ውዕሎን ሓዳርን በመግባር ስቃይቶም ተመዛበልቲ ንምዕዛብ ክኢለሎም ንጸብጻብ ዛፉ ገብረ ዮሐንስ ፍስሐ ጽዮን ገብረ አበዝጊ ከምሳብ ካርቦይ ህፃን ቅሳነት ካሕሳይ ትበሃል እዛ ህፃን ቅድሚ 6 ዓመት ኣብ ትግራይ ብዝተፈጸመ ጆኖሳይዳዊ ኩናት ካብ ዞባ ምዕራብ ትግራይ ተመዛቢላ ምስ ወላዲታ ኣብ ማእኸል መዕቆቢ ተመዛበልቲ 70 ካሬ ትነብረላ ህፃን ቅሳነት ምስ ወላዲታ እናሃለወት ካብ ኣፍ መንጋጋ ዝብኢ ከም ዝድሓነት ትዛረብ ገዛ ነራ ካኦና ደሻይኒ ለያ ሕጃት እንደገዛ ካኦ ነናይሃኒ በተደረቲ ዘሃና ሀይዳ ካኦ كفينا شنك هزني كفينا شنك نيرة كيرا خوجي الهزني أوي العلماز إلى كاو المازون إلى كابو نيرة مقرات نسات كاو كراجلمني ويزرو رجعت قبره هوت بوجنا قبل زوا معرب كتما ماي كادرات مزابيلا مسدك أبي مأخل معقبة مزابلتي أبي كند عقيبان هاللوت هسأن ولادا درار زب إزخنا الدقيام مسأخذ ربطة طايراوين هي مسأ تمزابيلا زم طعمت كله عمت كعني شرش عمت نحجي هالنا تزقت أمن من نجار كعاو أحق فينيرو نبوه تسين جرا خجاجريل إن تجاهت بزرجان تله انتلا بالوحي زوا خيدو مسحاون هلا كوخا عم تزن يسقى سمت اللي زلوا وديو بزحنتني يقولون يحنن يبيل ايو انا بزحولن كاولن يا مسوم رأيهم طالعه كاو قرمي وخام غير حزل مسخده بزحنتني يقولون يا طالعه دعم وديوني يسقيو كاو تزن هنا يبتخ عن دعم يسقيو إذن ولدي بسنك جون سايداو كينات كاب مربتن تمزابيلن أبي زخف أنابرا كم زركبان حزون لو مدز واح بأراويت نبلع النابلا أبي سقاي كم زركباين ززاربام يوات كبيديو قلعني هو كندنا قداديو مثلا اللي يبلعن اللي عيني قلقلن بنالت نا هرتي هتحضر دمصهم سمعوا خلنا بقى ندقسن قطقطنا لا نحضر أنا خو مزقات أمن صح خاقلي أبزخ عنا سقي إذا حضر كله ولادي كي مسن حجي يعتبر كل عدو بجزء كم درو زعبت زلا درو دا يوسف بر سوت وسيد أنا سمعي بدت لما جمع جزء أنا أيقات مني سمعي بزني وسمعي بدت مصر بجهم كوينا نلعل حمشت عامتات مسل سدران عبي كندا خوينن كبيد هوت زحلفا زلوها تنديتات بمسرة وعل بريتوريا نابي مربتن تمليسن كابي سقاي كنا قفا دما يصوعام شاي كرمت أزخرمت أزابت هذه أنا خين خر قنقني إنساني فرسنا يخلي لمزة هاي في اللتر بجاو فتح غيركم عدنا ولا انت سكندنا ذا سرحنا خلنا نبر الله نفتا بوتا زالم زين يرجعنا زارم زين كرمت وسيدو ما عدنا يرجعنا فطاري خلي لنا زحضر مرسب زي اي نبر نمجم كابزي انا منطلنا ستايم بجديد اي نبر زي انا تا جديد تري علخي منين نقبر اي نخلن بقى احنا نبل يتعرقنا بقى املاح يتعرقنا ازبل عن عدنا انا ندلي نملس أب وردا كلتو لعلو طابع حيلهم أب زركبا سلسته قشتات بسنكي زوقع حيال نفاسن بردن زحوس الزناب هيوت حدا ود 10 عامت هصانن 139 انسساتن كم زموتو بيت صحفت زفر قطبا توردا فليتوم مكتل محدارن حلفي بيت صحفت زفر قطبان وردا كلتو لعلو ايت هايلاي غبرك زابير كم زغلصو اتي بعينتو استفلين ازيو حدغنيان زوقع حيال نفاسن بردن زحوس الزناب كساب حزين هيوت حدا ود 10 عامت هصانن 135 ጠለበጊዕን ክልተ ከፍትን ሓደ አድግን ከምኡውን ሓደ ቆፎን ህቢ ብድምሩ ነቲ ቆፎን ህቢ ሓዊሱ 139 ሰብን እንስሳትን ከም ዝቀተለን 4 ገዛውትን ሓደ ቤተ ክርስቲያንን እውን ከም ዝፈረሱን ገሊጾም እቲ ሚያዝያ 9 2018 ዓመተ ምህረት ካብ ሰዓት 10 ጀሚሩን ኣስታት 2 ሰዓታት ዝኣክል ዝወቅዐ ሓያል ንፋስን በረድን ዝሓወሰ ዝናብ ኣብ ጣብያ ሓየሎም ኣብ ዝርከባ ሰለስተ ቁሸታት ከቢድ ጉድኣት ከም ዘብጽሐ ኣይተሃይላይ ኣረድዮም توسخ دما ابتن ستطقع قشتات زنبره فلس طابيا حويسو اب لمعات مسنو زنبره قوامن غيزاون تخلطات مولو بمولو ካብ ጥቅሚ ወጻይ ከም ዝኾነ ዝሓበሩ ኣይት ሃይላይ ሓደ ኮንቲነር ሙሉ ሸቀጣ ሸቀጥ እውን ከም ዝዓነወን
እቲ ዝበጽሐ ጉድኣት ኣዝዩ ከቢድን ዝኸፍእን ስለ ዝኾነ ኣመራርሓታ ጣብያ ምስ ግብረ ሓይሊ እታ ወረዳ ብምዃን መጠንን ቁጽርን ዝበጽሐ ጉድኣት ንምጽናዕን ምፍላጥን ይሰርሑ ከም ዘለዎ ኣፍሊጦም ክብል ራድዮ ኤፍኤም መቐለ ጸብጺቡ ኣሎ። ውስንነት ኣእምሮ ዘለዎም ህፃናት እኹል ክንክን እንተተገይርሎም ርኡይ ጥዕናዊ ለውጢ ከም ዘምጹን ኣብ ዝድለ ደረጃ ከም ዝበጽሑን ሰብ ሞያ ጥዕና ገሊጸን። እተን ሰብ ሞያ ጥዕና ኣዶ ቀሲና ዝብል ማእኸል ምሕብሓቢ ብምኽፋት ውስንነት ኣእምሮ ዘለዎም ህፃናት ኣብ ምሕብሓብ ከም ዝርከባ ድማ ተዛሪበን። ታደለ ዳኘው ንዘዋደዶ ጸብጻብ መርሃዊ ተስፋይ ከም ዝሳዕብካ ቀርቦ እዩ። ውስንነት ኣእምሮ ዘለዎም ህፃናት እኹል ክንክን እንተተገይርሎም ጥዕናዊ ለውጢ ካብ ምምጻእ ብተወሳኺ ኣብ ዝድለ ደረጃ ክበጽሑ ከም ዝኽእሉ ሰብ ሞያ ጥዕና ሲሰር ኣበዛሽ ባራኽን ሲሰር በላይነሽን ይገልጻ። እዚኦም ትሪትመንት ተረኺቦም ተራፒን ተረኺቦም እውን ከመሓይሹ ስለ ዝኽእሉ ምስ ካልኦት ሓዊስካን ከይኮነስ እዚኦም ክጥመቱ ኣለዎም ብዝብል ገዛ እዚኣ ተኻሪና እያ ማለት እዩ። እዚኣ ክንካረ ከለና ብዙሕ ኢንቨስት ገይርና ኣላ ዳርጋ ኩሉ ቅርሽና ኣብዚኣ ወዲና ቆልዑ ምሕብሓብ ጀሚርና 22 ቆልዑ ሕዚ ኣብ ምሕብሓብ ንግነ ኣለና። እቲ ለውጥታት ካብ ዓመት ጀሚሩ ምሳና ዘለው ቆልዑ ኣለውና እዮም። ቶም ቆልዑ ሶም ካበይ ናበይ ዝብል ነገር ካብ 0 ናብ 100 ዝበጽሑ ቆልዑ ነውና ካብ 0 ናብ 50 ናብ 60 ዝበጽሑ ነውና። ስለዚ ናይዚኦም ለውጥታት እናረአና እናተሐጎስና ነብር ልግብኦም ነገር እንክብካቤ ልግብኦም ምሕብሓብ እንተገይርካሎም ኣብ ኸይዲ ግዚኡ ይፈላለ ክሓፀይ ክነውሕ ይኽእል እምበይ ልክ ከምቶም ካልኦት ህፃውንቲ ልዕሉ ምስኦም ክውዕሉ ኮሙኒኬት ክገብሩ ናይቲ ትገብሮ ምሕብሓብ ናይ ባዕሉ ኩሉ መዳያዊ ምሕብሓብ ተሃልይዎስ ምናልባት ቅልጢፍ ይገብር ካብኡ ግን ግዜ ልወስድ ምዃኑ ክንርዳእ ክንኽእል ኣለና። ብዛዕባ ውስንነት ኣእምሮ ኣብ ሕብረተሰብ ትሑት ግንዛበን ኣረኣያን ኣሎ ዝበላ እተን ሰብ ሞያ ጥዕና ነቲ ዘሎ ጸገም ንምቅላል 11 ኣባላት ዝሓዘ ኣዶ ቀሲና ዝብል ምሕብሓብ ከፊተን ኣብ ምስራሕ ከም ዝርከባ ድማ ይሕብራ። ምክንያቱም ሕብረተሰብና ብልተፈላለየ መንገዲ ኣብዚ ጉዳይ ዝደልዎ ፍልጦ ብጣዕሚ ልተሓተ እዩ። ኣብ ፍልጦ ይውሊ ትኖ ታቦ ተብሎ ወለዱ ባዕሎም ወላ ሃምለይ ዝኾነ ነገር ዝፈጠሩ መሲልዎም ለሓው ኣካላት ወለደ ኣለዉ እዮም። ስለዚ እንታይ እዩ ተዋና መድሓኒቱ ክኾን ለዚ ናይ መጀመርያ ኣዌርነት ክንሰርሕ ኣለና ናይ ፍልጦ ስራሕ ክንሰርሕ ኣለና። ንምርዳእ እስካዕ ዝተልዓልና ግዜ ቀደም እውን ክንቅይሮ ኢና ኢልና ሓሲብና ነርና ከምተን ካልኦት ትካላት ኣብ ኢትዮጵያ ዘለዋ ናይ ኦቲዝም ሰንተራት ክንገብሮ ኢና ዝብል ዕላማ እውን ስለ ዘለና ክነስፍሖ ኢና ሓጋዝን ተረኺብና ብብዙሕ መልክዑ ከምቲ ካሊእ ዘይንገብሮ ነገር የለን። ንዓበይ ምስከዱ ናብ ስራሕ እዮም ክሰማርዩ ዘለዎም ናብ ተግባር ዝኾነ ነገራት ስራሕቲ እዮም ከኣትዉ ዘለዎም ንኣቶም ዝኾነ ወርክሾፓት ከፊትና እዚና ንምነ ማለት እዩ። ስለዚ መጨረሻው ሒዝናዮም እንኸይድ እምበር ንሓድጎም ኣይኮነን። ኣብቲ ማእኸል ደቀን ብምሕብሓቦም ተረባሕቲ ይኾና ከም ዘለዋ እውን ተጠቀምቲ ትዕድል ዝኾነ ኣዴታት ይዛረባ። ሽሙ ባዕሉ ሲገልጽ እዩ ኣዶ ቀሲና እንዲህ ዝብል በቃ ብትኽክል ኣዴታት ቀሲና ኣብዚ ግቢ ደቀና ይውዕሉ ስለ ዘለዎ ኣብዚ ግቢ ደቀና ሓዲግና ንሕና ድሌትና ወፂና ሰሪሕና መፂና ደቀና ንሕብሕብ ኣለና ብዛዕባ ቤት ትምህርቲ መግለፂ ቃላት የብለይን ዝቆልዓ ዚሲ ውላደ እዩ ህብቶ እዩ ፈጣሪ ለኣይ ኣሚኑ ሂቡና ኣሎ ኢለ ኣሚና ክቅበለለኒ ወደይ መጽለሊኡ ርኡ መሓብሓቢኡ ኣግኒዩ ካብ ንጎ ክሻብ 11 ሰዓት ይልውዕል ደስተኛ ኮይኑ እዩ ካብ ገዛ ገና ካብ ገዛ ክወጽእ ተሎ ደስተኛ ኮይኑ ክወጽእ ተሎ ላብ ቤት ትምህርቲ ለመርደቀሲና ኣይገልጸይ ለለን ደስታ ማለት እዩ። መንግስቲ ትኩረት ገይሩ ቦታ ተዋሂብዎም ብፍሉይ ተዝስርሖ እየ ዝብል ዛቆልዓ እዚኣ ሒዘ ብዙሕ ሽግር ብዙሕ ተዓብ ብዙሕ ፀገም ሓዲገያ ኸድ ሓዲገያ ኣይከዲ ላሰብ ይሕወሲ ብዙሕ ሽግር ነርኒ ብዙሕ ፀገም ነርኒ ኣነ ግን ህዚ ግን ጽቡቕ ለውጢ ኣምጽያት ለና ጽቡቕ ኩነታት መንገዲ ነዋ ጽቡቕ ኣነ ለዕሪፈ ተመስገን ተንፊሰ ወርሒ ሚያዝያ ዓለም ለኻዊ መዓልቲ ውስንነት ኣእምሮ ወይ ድማ ኦቲዝም ከም ዝኾነ ድማ ይፍለጥ። ህዝቢ ትግራይ ኣትይዎ ካብ ዘሎ ኩሉ መዳያዊ ፀገም ንክወፅን ቁጠባዊ ዓቕሙ ንምዕባይን ተወዲቡ ክሰርሕ ከም ዝግባእ ማሕበር ኣክስዮን ጠቕላላ ስራሕቲ ንግዲ ገዛና ኣፍሊጡ። እቲ ማሕበር ካልኣይ ስሩዕ ሓፈሻዊ ጉባኤኡ ኣሳሊጠሎ ሸዊት ሙሉ ዓለም ብዝርዝር ሒዛቶላ።
ህዝብ ትግራይ ሓገዝ ናይ ደጋ ሓይልታት ካብ ምጽባይ ወጽኡ ተወዲቡን ውሽጣዊ ዓቕሙ ተጠቂሙን ኣብ ምዕባይ ኢኮኖሚ ክሰርሕ አባላት ማሕበር አክሲዮን ጠቅላላ ስራሕቲ ንግዲ ገዛና ይገልጹ። ኣብ ትግራይ ማሕበራት ብዙሓት ማሕበራት ይምስረታ ይኸስራ ይምስረታ ከምታ ዓይነት ተርእዮታት ኣለዎ። ማሕበረሰብና እውን ተሓቢርካ ምስራሕ አክሲዮን ምስሪትካ ዓበይቲ ትካላት ምውናን እውን ብዙሕ ዝለመድና ይኾነን ከም ባህልና ሓቢርና ንበልዕና ሓቢርና ንሰጥና ተጋሩ ካፍታ ሓቢርካ ምብላዕን ምስታይን ባህልና እውን ሓቢርካ ምስራሕ እውን ገዛና መርኣያ ገይርዎ ኣሎ። ተቆጻሪት ኮይነ ዝሰርሕ ነይረ ካዚ ግን በዓልቲ ዋና ትካል እየ ኣብቲ ዋና ትካል ድማ ዋና መተሓባበሪት ኮይነት ትርፋማ ናባዕለ ኢለን ውንኖ ትካል ኮይኑ እየ ግንየዩ ነይኹና ካብ ተናፀል ኮይንካ ትሰርሕ ብሓባር ብዓለም ደረጃ ክትርኢ ከለኹ ብተናፀል ዝሓልፈሉ ውሑድ ሰብ ብማሕበሪ ብኣክሲዮኒ ብሸር ካምፓኒ ብጣዕሚ ሰፊሕ ሃብቲ ዝርከብ ማለት እዩ ንግዚኡ ምናልባት ገንዘብ ካብኡ ስለተውዕሎ ቀልጢፍካ ናብ ኢድካ ዘይከብፅሐካ ዝኽእል ነገር ክኸውን ይኽእል እዩ ድሕራ ግን ብጣዕሚ ተጠቃሚ ኢኻ። ማሕበር አክሲዮን ጠቅላላ ስራሕቲ ንግዲ ገዛና ኣብ 2016 ዓመተ ምህረት ዝተጣየሸን ልዕሊ 500 ኣባላትን ልዕሊ 45 ሚልዮን ብር ካፒታልን ወኒኑ ኣብ ዝተፈላለዩ ዓውድታት እናነጠፈ ከም ዝርከብ ኣካይድ ስራሕቲ ማሕበር ኣይተ መብራህቶም ሃደራ ይረድኡ። ዝነበረ ኣተሓሳስባና ኢኮኖሚያዊ ዓቕምና ሞራልና ሁሉ ኣብ ተዳኸመሉ ሰዓት እዩ ተጣይሹ ትካል እዚ በይንኻ ጎይኻው ከም ዘይልወጥ ብምርዳእ እዩ ኣጣይሽና ይትካል እዚ ተፈላለዩ ስራሕቲ ሆስፒታል ክልተ ሆስፒታል ኣብ ልቕሓኒ ቋረ ኣብ ናይ ተሽከርከርቲ ኣብተን ቤት ምግብታት ምጥንኻር ኣብ ካልኦት ናይ መኪና ናይ ሽኳር ዝተሰርሐቱ ስራሕታት ስፍሕ ዝበሉ ኣብ ምንቅስቃስና ንርከብ ኣብዚ ክልተ ወርሒ ጥራሕ ልዕሊ 30 ሚልዮን ካፒታል ሼር ተሸይጡ እዩ። ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ኣምባሳደር ጸጋይ በርሀ እዚ ማሕበር ትግራይ ዘለዎ ሃፍቲ ብምልላይ ኣብ ረብሓ ንምውዓልን መጻኢ ዕድላ ኣብ ምውሓስን እጃው ምከበር ክጸውዖም ነቲ ናይ ገዛና ንግዲ ስራሕቲ ንትግራይ ንህዝቢ ትግራይ ብዝጠቅም መገዲ ተመሪሕናዮ ፍርያቱ ኣብ ኩሉ ከባቢ ክሰርሕ ተገርናዮ ኣነ ካብ ዝሕልም ዝወፃኢ ብዓለም ደረጃ ክጓዓዝ እዩ ክኸይድ እዩ ማለት እዩ። ትግራይ ሃፍታምያ ሃፍታ ክንጥቀ ተጠቂምና ናይ ህዝብና ናብራ ናይ ህዝቢ ትግራይ መጻኢ ዕድል ኣብዚ ከባቢ ኣርሓ ክኸውን ክገብር ዝኽእል ኣስተዋጽኦ ክህልዎ እዩ ማለት እዩ። ማሕበር አክሲዮን ጠቅላላ ስራሕቲ ንግዲ ገዛና ካልኣይ ስሩዕ ጉባኤውን ቀዳማይ ህጹጽ ኣኼባውን ኣሳሊጡ ዝኸበርኩም ተመልከትና ንዕለት ሰንበት ቀትሪ ሰዓት 6 ፍርኣን ዛሕረናዮም ዜናታት እዞም ክሳብ ሕዚ ዝተኸታተልኩሞም ይመስል ነይሮም። ስለትምክትታልኩም ክብረት ያብልና ደጊምና ንመላ ተኸተልቲ እምነት ክርስትና እንኳዕ ንዳግማይ ትንሳኤ ኣብፅዓኩም ኣብፅዕና ብምባል በብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ